اه، راح اجيب لك مين، اوقف هسه. Boy, I look so good. Fuck off. والله انا عاقلة ما ازعل، عمي ما يزعل عقليته كبيرة. تعرفون ليش؟ لانه هذا كله ضحك وسوالف، يعني مو صدق. وين راح اتزوج؟ اكو واحد يتزوج بال live؟ ها بابو؟ Is it normal that you will be get a wife at live؟ طالع تجنن. والله it's normal. يعني هسه توقعوني هيك شيء وراح اتزوج هيك لابس. علاوي ما اقدر اتزوج. شعرك مسوي عدل هيك شيء و on fire. والله هسه حتى اسوي لكم بيها تيك توكات. ما زعلت تاني، فرحت لك. لا يا تفتحوا، لا يعني لا تفرحون ولا هاي. هاي صدق انتم؟ ايش بيهم؟ يابا شاقة. شقه شقه بناتي. بناتي، ها، احبك، روح وياك، الله وياك. I'm sorry if you get annoyed of me. No. Fatma, I don't know what you like. I don't know what you mean by that. Like you say, I'm born in the United States and your name is Fatma. Like, what's your original? السلام عليكم. عليكم السلام. انت يا بابا ويا بابا. Let's play the question game. علاوي، say the question game or not? Question game. Okay, let's go. يلا يلا. يلا، بس اول شيء خلي يشيرون البث ويكبسون، نريد نوصل 500,000، بس 500,000 like بس. لا بس لا بطي. يلا شباب. Was willst du ein Mädchen haben? Loyalität und Vertrauen. سألتني قالت لي شنو تريد انه البنية تكون عندها؟ قلت انه اقدر اثق بالبنية وانه تكون عندها، I don't know how you can spell in Arabic loyalty. ها؟ How I can say loyalty? Bro, you ask to me? Are you dumb or something like that? Spell in Arabic, brother. I forget it. Wait, loyalty, never write in the Google. I don't know والله. يعني Like راح نلعب لعبة هسه. لا لعب. انا ما زعلت يا عافية. I'm Iraqi born. أي قلب. ما شاء الله. عليش راضينا، والله راضيكم، بس قولوا لي شلون. Warum hast du einfach so Spaß? Wir hatten kurz ein bisschen eine Konversation mit jemandem live und ich habe einfach Anzug angezogen, auch Spaß. einfach سألتني ليش لابس ايش يسمونه قاط بالالماني. نجاوب. يلا يلا اسألوا. وفي، مرة وفية يعني، ويكون اقدر اثق بيها و يلا guys, ask us the questions. يقولون يقول بابو اسئلة اسئلة ونجاوب، لازم نجاوب يعني. لا، you like yesterday، نفس عبارة. Don't what don't go up with Lana Nana. I know. علش ريال لو برشا؟ علاوي على ريال. ريال ريال. بس احب ميسي. طلع من البيت تونا رد فتحنا ماتش علي ياسين، لا تخلينا نخسر، هذا بيحكم. ومريم is like here in the live. Nice. Okay. What is a dream about? Like what's a dream about? أماني ما أفتهم بيها. Like what you mean by that? Like the girls or like the what he's حياتي. What? Bro, I don't know what he mean. بابا إذا صار لاعب بفريق. لو tell Babu if he loves Shahid or not. Do you love Babu Shahid or no? Which شاهد؟ I don't know, brother. Shahid Jordan, I think. أربع وردات بس. Bro, no. يلا أربع وردات، أربع وردات. يلا شباب، أربعة. أربعة. بابا أنت ليش cute؟ ايش قد طولك؟ أنا متر 86 وبابو متر وايش قد؟ 76. وردة واحدة، يلا يلا واحدة. والله I don't know. لا actually. بابا في ورد. والله هلا أمان أحبك. يلا باخي واحد، يلا بس واحد. طيب. What is my future? Your future? والله I don't know. What is your future, my brother? يعني شنو ال No. He asked that what is my future? I don't know what's your future. Like he asked it for himself. What is my future? No, هو فضحنا. Okay, what is your future? ال double هسه، ال double اشتغل ترى، الهدايات اشتغلن double. لا، what is your dream? Dream. Like your dream to be of. I don't know. I think in the future، يعني بالمستقبل، أريد إنه of course to marry. ان شاء الله، اكيد. إن شاء الله، وإنه like إنه أبني حياتي بالزينة. ان شاء الله. Do you like to listen music? To listen to songs? Yes, of course. Bro, I look so gorgeous with that. Mariam, where is Mariam? Mariam, she can't send now. I don't know. His favorite color is black. No, it's How tall do you want your girlfriend to be? Oh my God, what is this of question? I am 186 is not a problem for me. How she tall is no problem. For me, والله. Even not taller than me. But for Pavu, they have to be, because Pavu is 174. والله I don't know 70. احكي عربي، صار هسه احكيكم عربي. يقول لك يعني على مود الطول، ايش قد طولك وايش قد تريد المبنى يكون طولها. علاوي، they say it, how should she be? Like which type? But he asked already. صح صح لو صح صح. اغاني. Sprechen Sie Arabisch? Ja, natürlich. ميسي لو رونالدو؟ طبعا رونالدو كلاعب، اما ميسي بس ما يتقارن باللاعب لانه افضل لاعب بالعالم. بعرف الريال وبرشا. احلامك او اهدافك؟ اهدافي انه يا ريت إنه يكون اصير رجل اعمال او شيء مهندس اشتغل او هيك شيء. Bravo, at what age do you want to get married? والله, actually, for me, first thing that I must Ja, ich bin aus Tetnang. play for in my international equipe, like international team Iraq. والله ما After I think about ان شاء الله كل شيء يجي بوقته. تريد متر 70، اذا تجي متر 70 عادي، ماكو مشكله، انا متر 76 They طويل. say, what is the phobia that you fear? Like What? phobia. Like something you scared. What's No, that's fake, brother, that's fake. Bravo, That's fake account. ها، شنو شنو؟ what's the phobia that you fear? Like you scared of? Like snake or I don't know. اه Animal. Phobia. Yes. Brother, phobia about My phobia is Alawi. My phobia is Pavo. How old should she be? Alawi, they said. انت تصلي؟ لا. لا يهودي. شوفوا، طبعا السؤال عن الصلاة، كل واحد لازم يصلي، هذا الشيء والله معروف انه لازم الواحد غصب عليه يصلي. وما ما اكذب عليكم، يعني انا مو واحد انسان يصلي كل يوم خمس مرات باليوم، لا، يعني لازم، بس ان شاء الله، الله اذا ساعدني الله يهديك ان شاء الله. كل يوم راح ابدي اصلي، وهذا الشيء كلش مهم، الصلاه كلش مهمه، انه الواحد يقترب الى رب العالمين. واللي يصلون ترى الله يكون بهم ويساعدهم ويفتح لهم باب الفرج، وان شاء الله كل الخير لكم والنا، واذا انا ما صليت صلوا لي. How do you, رسالتك فلسطين. How do you land in, الله يكون بعونهم. Why do you come to Iraq? It's my country. I must come to Iraq. What you mean? How do you learn English? Like I learn in school or my friends. At what age do you want to get married? والله, maybe 25 or 23. I don't know. My mother, she know. What is the مرتبط لا ما مرتبط؟ What is his team? Maybe he will help him. Like allow you mean? Think Walid come to brother. I don't know. Walid, he like he crossed the guest, bro. I can't bring him. Yeah. Alawi, she want a girl like he only the girl like she's cute, like she's funny with hair, and that's all. تريد Okay. محجبة؟ شوفوا، صراحة اكو بنات، يعني مع احترامي للناس المحجبة، اكو بنات محجبات وما عندهم احترام، واكو بنات محجبات وعندهم احترام، واكو حتى اللي ما عندها حجاب تكون محترمة اكثر من اللي عندها حجاب، فما عندي رأي لهذا الشيء، انه البنية بس تكون محترمة وعندها ثقافة وعندها ايمان ودين، هذا الشيء كافي، يعني مو الا تكون محجبة. فلهذا السبب. صح لسانك، طبعا اكيد. اني هسه اني اريد ان شاء الله دين انا وياك. بس رايي يعني، انا أنا ما مو اقول لكم انه اللي لابسه محجبه انسانه مو زين، انا اختي محجبه والحمد لله والشكر، بس اقول لك يعني اكو ناس محجبات وبس يعني. هسه انا اريد عنده دين وحجاب، انا هيجي حجاب لازم. Bro, يعني لا، اذا تتزوج لازم تكون لابسه حجاب. ما if she want, like if she want. شوف، هي حلوه ترى، اذا مرتك مثلا بالمستقبل لابسه حجاب كلش حلوه، بس هذا الشيء راجع لها اول شيء، وبعدين يلا انت تقدر تعطي رايك. تعرفون ليش؟ لانه هي المراه اذا رادت الحجاب تلبسها صح، واذا ما رادت وانت يعني تقسى عليها، هذا الشيء كلش مو زين، ما راح تظل تلبسه من كل ايمان وقلب يعني. ايمن حسين لو كريستيانو؟ اكيد ايمن حسين. كريستيانو. What day will Ali come to Iraq? Like when? In, I don't know, in August or in July or something like this. What you mean by that, brother? What? This year? Yeah. No. I think August, but because I come to you, of course, at first. Like, if you don't come, علوش حكمة، ها صح، حكم نسينا. But you said حكم at 2000, no? Ah, normally it's 2000. No problem. والله, tell me, bro. When are you getting married? Brother, can you drink one egg? I want to see that. You have to try it. Everybody try it. Bro, Ahmed Mansour did that. I did that. I did it. I did it to you all. Yeah, but I win now. You have to do it, okay? والله فاضي. Oh my gosh, you do another account. Okay, we do new يسمونه هذا يسيل كيف. New match at 1000 1500. No problem. I do it, but لا, I never do it. والله. Okay, come, we do a match and then if I win, you have to do it. Okay? Ah, اسمع. I said no problem. I will do it. But look, bro, I never. Yeah, bro, I can't sleep tonight. At what age do you want to get married? Like when? كمان لا لا لا. الله. ايش جاي يحجون؟ حكينا على مود الحكم، قلت له تاكل بيضه، بعدين قال okay، قلت له زين حكم غير 2000، قال لي ايه normalerweise 2000، يعني عاديا لازم 2000. بعدين قلت له شلون هسه؟ قال انا عادي اسويها، بس قلت له لا، الا 2000 يلا نسويها، خلاص بعد 2000 يلا نصير يلا يشرب بيض، لان هو ما ياكل اصلا بيض، بيض عادي ما ياكله، بيض مسلوق ما ياكله، شلون توقعون يشرب بيض عاديه؟ Yeah. She loves Lali. Iraq. Like you love Iraq, Allo? Of course, Iraq is here. I love Iraq. Why can't you come to Iraq? شيروا البث، شيروه، يلا شيروا كلكم كلكم وكبسوا يلا. تحب الناصرية طبعا، يعني ما يحب الناصرية. مريم، thank you. I have to win now and if I win, you have to eat egg. Bro, like the people, they ask me the question, like والله I don't understand what they mean. Wait, wait. وقفوا على ال double، هسه اشتغل ال double. Double يعني. يلا شباب، يلا double يلا. وين؟ خلي وين على يفوز، ال double؟ خلي اللي منار، يفوز thank راح you. اشرب بيض، يعني راح اكل بيض. تحتاجون أربعة. يلا شباب، يلا هسه هسه هسه، لا تخلوني، اذا انت محبني لا أربع تخلوني. وردات، أربع وردات، طقوا أربع وردات عمود ياكل بيضة. ثلاثة ثلاثة يلا، مو نفس النفر، مو نفس النفر. بعد بس وردتين، مو نفس الشخص يدز ورد، بعد اثنين يعني. تفضل. She loves girls. Yeah. يابا اي واحد، اي واحد، اي واحد يدز ورده وحده. والله أي كفو. واحد ثاني، بعد بس وحده. ابطال ابطال ابطال. وقفوا وقفوا. انتظروا ال double هسه، ال double لازم احنا نحتاج 2000 سكر، 2000 نقطة نحتاج. هاي وين؟ خلاص، كبسوا. Okay brother, shut up, it's finished for you. هذه هم اللي او كويسة والله. وهاي البيضة. ما تشوف جاي باكونت كبير. مريم، I don't know what I have to say, but thank you so much and I look like this for you, I think, today. Bro, where here from? She يا from لهوي يا لهوي، بارس حوت brother. I think it's Hood. Is she from Iraq? Yes, brother. I will be talk about you with you about she. مريم وين اس؟ Hey, she's my woman for the future. ولك وش؟ ايه، عبر عن مشاعرك. لا لا، الشاقة وياكم، الشاقة وياكم فيما بعد. راح اجيب البيض. يلا روح جيب بيضة وتعال، بيضة واحدة، طق هيك كسرها، طق تعال. اسكت، حرام، it's brother، chill chill. يلا شلونك؟ شلونك قلبي؟ شو اخبارك؟ تعال تعال اسعد، تعال اريد اشوفك، تعال. لك ما عندي هاي انا، اذا مش غلط ما عندنا. شنو هو؟ ما عندنا بيض، اذا مش غلط، ما مش غلط، ما بعرف. بالله احكي احكي، بالله احكي. يقولوا لك انت عندك حبيبه؟ ومريم. يا مريم، تعال عنا مريم، تعال خلي ولي حلي، تعال تعال. يقول يلا سألوا اسئله الاخو بابو، سألوه، ترى حلو اخو بابو، تردون. Speak English, speak English. I don't know how to speak Arabic. على ايش قد ليش على ايش قد؟ لا لا لا، قوم. لا، ما عندنا بيض بالبيت. شنو ما عندكم بيض؟ يا كل يوم ما عندكم بيض؟ هاي بيض. مين تفهم بشكل؟ Yes. يا. Hey, where is وين glass? Where is glass? Here. حلو. هو صار لي دوا. Wieso hast du einen Anzug an? Wir haben vorhin so aus Spaß Match gespielt und so. I can't drink. Ich hab dann so Anzug angezogen. علاوي. لا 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 لا. Jetzt لا. aus, weil es ein bisschen لا. unangenehm. بنازل مشكلة. Oh, boah, nein, ich lasse es an für nach TikTok. أوه. انا اخليها لا على التيك توكس لابس. يلا طقه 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 طق البيضه. روح رضا. اشتاقت يا فريد. انا سعودي. يا. سوي سوي screen recording. بني سنة. عقب خليه يخلص، ما اعرف، ها هاي دنيا يا دنيا. اوه كفو، اسد اسد اسد، شنو اسد يا روح؟ شربة شربة، sit like this and drink it, drink it, brother. والله if I did tomorrow, it's all about you, bro, it's not. Okay, brother. هاي خنزير. يا. اشرب اشرب، روح. بسم الله. بسم الله. لا والله. والله. Eat it, just drink it, drink. يلا بسم Just do الله. this and drink. يا بابتيكو. Yeah, this. Brother, don't think about it, don't think about it, really. Just if you have that, do this, look. Bro, والله if I like, how I can say vomir? You know what's a vomir? ازوع. Yeah, bro, if it's because of you, والله. Nah, yeah, it's no problem. Do it, brother. Come on, it's funny. I did it two more. Two لا times. لا، شباب، باوع، علاوي سويته مرتين، يعني خلي اني اسوي مره. يلا. خطير. Do it, come. يلا ولك. وقف، راح اجيب ماي ماي. And did it. Okay. بابا تكردي بالي بريمن. شنو لا؟ غير انا مره سويته مرتين يقولون لا، والله الا يسويها وغصب عليكم. انا اسف. ولك يلا. يلا. Drink, brother, drink. Just بس تعال طقه طقه. والله I am so fucking excited for that. يلا Okay, One. Wait. يلا بيكو بيكو يا. Bro, don't. Come on, والله come on، والله اذا تريد هسه اجيب لي بيضه اطقها واشربها. اقول والله انت اقول والله. والله اجيبها. يلا روح جيبها، انا وانت. والله. والله come, wait. والله انت بطل، روح جيبها. الان علاوي راح اشرب بيض. يا ابي اشرب بيض، يعني هاي بيض صراحه اكو بروتين، يعني انت ليش راح اروح اشرب بروتين؟ هاي بروتين اصلي، يعني بعد هاي بيض ماكو. انا كنت صغير امي يقول يعني اكل بيض على مود بعدين تسوي قوه، انت راح اكبر ان شاء الله، على مود هاي علاوي هو متر ما اعرف كم. على مود انا ما احب البيض، انا ما اكله هوايه، بس امي باوع، اسمع امكم شو تقولون، اذا انا هسه اكل البيض انا كنت هيجي. يا يوتشي دري شر. بس الكيابة خير يا اخو. علاوي هو باوع الموت، ليش كوريين صيني جابوني باوع هذول. ما ايوه. يلا. يلا، بيقول هاي مو بيض يا ابي. لا، مو بيض، هاي بيضة لك. لك هاي عامص. بيضة. والله. والله ما اقرا لك. Okay، يلا قول بسم الله. Bro. Bro. يلا، one. I don't have عطر عطر. Bro، بس هالمرة هاي ريحتها مو طيبة هالمرة. Bro, come on, okay, of three you drink that. لا، ثلاثة، طقة قبل طقة الشربة. I'm gonna say one, two, three. You're gonna drink, okay? Okay، يلا. دبي قصب خوي. يلا. Okay. Wait, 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 come here. Okay. بقول باب والله يخلص. بزي والله. One. والله لا والله. يلا علاوي. Bro, let me taste a little bit. No, if you taste it, it will be don't nice. والله, don't taste it. والله, just drink it down. One, two, three, go. Did he? شوف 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 شباب، شوف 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 شوف، واحد دقيقة، شوف واحد دقيقة، شوف شوف. Bro, I have to. لا كامل دقيقة. لعبة روحي، لعبة روحي، والله لعبة روحي. Brother, I have to go. واحد دقيقة، واحد دقيقة. Bro. الو. Yes, bro. بافل زورة. Oh, I look so good. Damn. Damn, bro. Damn. والله اليوم ما ادري شنو. Bro, you are so good. You are so beautiful, bro. Thank you so much, baby girl. No problem, I'm gonna eat it. بنام. والله استغفر الله، هذا جوية جوية. لك شنو هاي الجوية؟ هاي خرب عليك. ور پیش کامری با اول زود زوره دو خالی با. دفع بان دفع برو. خالی اخي اخي، no، يا كنت يا خاولي. قوم قوم قلت والله ما Bro, والله it's my first time. هاي bro، ايش تفتح bro؟ Bro, I'm just Bro, I can feel here. I feel it here. Bro, how Chinese, Japanese people, they can't eat this? Yeah. Wow. والله طيب. Bro, that's why you are tall. السلام عليكم، انا ارجعكم، انا اسمي بافو. هسه قبل ترى انا ويا علاوي احنا نشرب البيض. اشرب بيض عياد، اذا انت اشرب بيض راح يصير رونالدو. بافو account بابته بله is forwarded, bro، والله. والله I love you guys، والله والله احبكم كلكم، تدرون. يقول احبك. ايه، هاي موطه. Ice cream. هسه راح اجيب لك موطه. يلا روح، راضينا. يلا، شو اسوي لكم؟ راح اسوي لكم فيديوهات بالقاط. هاي راضيكم. What you look like so? Komm, komm، والله komm. Ice cream. تعال. يلا، give me. تعال، مو تدلل. يلا. تعال ابن العم، افتح حلقك. استغفر الله. What you want? Ice cream? I give you. No, I don't want, thank you. Show me your eyes. يلا، my eyes. اي والله، wow، ما شاء الله، you're so beautiful. You too. No. Alawi, how tall are you? How tall I am? Yeah, how tall are you? Oh, Mariam, thank you. Look at this. Yes. Okay, how tall are you? How tall are you? I don't know. How much? How much? 186. I am 184, 3. Yes, you are here. Yes. Bro, look, look, come دفر دفر. Mariam, thank you so much والله. نجيب لكم موطه عراقي. والله بافو هو 180، 180. I swear بافو هو 180. But he say 176. والله. I don't know والله علاوي، I don't know. قول بناتي، يلا بناتي، انا اسف، حبايبي، بناتي، عيوني. كل ده دانش. صافي. ها. خلاص، سامحتني. الو. ها. ليش كاميرا هيك؟ هاي هي، يلا. كاميرا وين؟ والله. ايه، واتساب. I have camera. لازم موطة على مود هاي بيض. وين يوسف؟ Bro. عافية، thank you. دخلكم واحد اسود في بروتينات. علوش، ليش هذا طلاق؟ ليش؟ عمي والله عمي، هذا عم ابو بابو، جد ابو بابو. بابا السلام. بابا علاوي السلام. السلام عليك يا شلونك عمي؟ يا اهلا وسهلا. انت علو عمو، انت علو. شكرا، ممنون، شكرا. عمو. ها. اني هذه طلاق، انا اريد عراقيه. إيه، بس هذا علو. لا لا، هذا مو حلو والله، عراقي حلو. انت علو من هاي، انت علو. عمو. ها. تعال يمنا، تعال يمنا بنته. ان شاء الله. ان شاء الله، ان شاء شاء الله. الله؟ ان شاء الله قريب قريب قريبه. ان شاء الله حبيبي، والله I love you عمو. شهر. شهر يمكن. Okay عمي، انت علو والله، انت علو. ان شاء الله، ان شاء الله. من ابوك. نحبك عمو. ابوك علو، ابوك علو. Yep. انا قلت له، هو اقول ابوك علو. Okay عمو، okay، صح على خير. ها. باشا باشا. بري follow بامك، بري follow كل. علاوي يسوي follow على ابوي. صار. نجيب الناس ويانا. شوف، عراقي علو، ايه، بس العراقي علو، بس وين؟ Bro, she's Iraqi. She's come. We are famous. She don't come for. You know the girl who play PUBG. لا، مو نارو. يقول لك صعدنا، صعد كان. هاي منو هاي كان؟ دفر، بس اكتب كان كان. كان. كان كان، ايه، كان كان، شنو؟ كاندي كاني. وقف كاندي كراش. كان. كان يعني شنو؟ كاندي كراش. كاندي كراش. Paul, your name is Khan and everybody said to you, "What's up, Candy Crush?" والله. Bro, tomorrow I have, oh, شغل. I must get up at 8 o'clock, brother. Like, it's not, it's work, but work for school, bro. Like, I don't Don't get money، مسكين. But I don't get anything, bro. You are like dog there. Yes, والله it's this, bro. After they tell you, yes, because you must to learn the shoes. ايه ايه، share البث، شاركم وجيب غيركم. الله، شاركم شاركم. Is Mariam here? Okay, nice. الحمد لله. Wait, we go with, yes, with the somebody too, and then I will be go after the match. Merhaba, birisi Haddupe koydum. نجيبوهم هاي. سلام الله عليكم، مرحبا متتبعي على الشاش. Oh my God. مرحبا اخوي، شلونك؟ كيف حالك يا صديقي؟ هاي مو ولد بال Google Translation translate. هذا اشتغل. انت مو هو؟ أحسنت صنعا يا هذا. هذا صديقك؟ هذا اسمك؟ هذا انت صوتك صديق؟ نعم، إنه صوتي يا صديقي على الشاش. هاي سيري سيري. ناشونال جيوغرافيك تقدم على الشاش صائد الغربان. مو علشش، علش، بس علش. على الشاش. علش. السلامة. علش طنش. هذا شنو هذا؟ والله صوتك شنو؟ تقول منشول. ندخل واحد قوي على مود نفوز عليهم. السلام عليكم. عليكم السلام. حي اهل المغرب. يا هلا وسهلا. شلونك اخوي الغالي؟ الحمد لله، انت كيفك؟ والله الحمد لله. نجيب واحد رابع نلعب ماتش اخوي الغالي؟ ها؟ نجيب واحد رابع نلعب ماتش؟ ايه، من وين؟ من العراق. يا هلا وسهلا. انت وين عايش؟ بالمغرب ولا بالخارج؟ انا في المغرب. الله حي اهل المغرب. يا هلا وسهلا. ثم وين عايشين؟ عايش بالمانيا. ما شاء الله. الفوق عايش بفرنسا. عادل راه live ولا وين الرابع؟ عندكم رابع ولا ما عندكم؟ هسه ندور لك الرابع، دلل بس قاعد ينتظر الدخول. بس لحظة. والله searcher for way she is good. Oh, why are you don't speaking, brother? Help me. Bro, I don't know. I search the people, but I can't. والله ما يصير دور، حتى أنا ما يصير. هلو عمو. ندرس بنا ثلاثة. بابا حبيبي. غير شنو ركتو من وقر واريد جين. لا. ما كرة. والله. بينصدمك فرجلك منه. والله. ايوه اخوان. What he say? Bro, he said the man like who it was with us, he have 500 views. I know. Hello. أهلا. أهلا وسهلين. كيفكم؟ الحمد لله. هلا يا أم سليم. هلا جميلة. اليوم شو تقولون بنات؟ طالع حلو؟ أنا طالع حلو اليوم؟ شكرا. طالع مثل العريس؟ التكبيسة. سبحان الله، هسه اللعب مش حلو يا نانسي. شو؟ آمين يا رب، آمين يا رب. شكرا يا سلام. خلونا نكبس، تعالوا عند وشي واضغطوا بشكل مستمر ورا بعض يا جماعة. انا جاي يا عم، يعمل ايه؟ صدق اقول لك، لا لا لا، صدق بربك لا تتشفصها بربك. مو اليوم، مو اليوم، لا عيب. Thank you مريم، مريم thank you so much. تموت حلو، تموت حلو. علاوي شنو كبين؟ لا لا، ما اريد، ما عليه. نزل اردنيه، تنزل من واحد هسه تشوف تخسر. نكبس يا جماعة، نكبس. تشيك شيك علاوي تخب. انتم والله انتم الحلوين، قاعد تخجلوني والله. هسه راح اسد البث واسوي لكم فيديوهات، قتلتوني. ولك شنو تخبط والله انتم يا والله انتم هيجي علاوي. اي دي والله تجنن، قاعد يخجلوني والله. راح اسد البث بابا. السلام عليكم. وين فادي؟ خلاص بعد ما اقدر، ما اتحمل. لا، ما في لعب يا برنس. تحب فانزاتك؟ طبعا اموت عليهم انا، ذولا فانزاتي، اموت عليكم كلكم والله. انتم مو فانزاتي، انتم بناتي. والله. أكثر موضوع فادي يعني شيء متواجد عندك في لعب، في فعاليات، ما هيك؟ Okay. ها ساعدنا هنا. ها شنو قاعد يلطن علينا ذني؟ خابرك خابرك في ما الشي ها الشي ها الشي هانه. نعم. نلعب حكم ها. طيب الحكم على 2000. على 2000؟ يلا هسه طق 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 ليش 2000؟ طقوها 2000. هلا خالد، صباح النور. يلا نوصل 2000 عمود نلعب حكم وياها. خليها تشيل المكياج كله. 7 وردات، 7 وردات عمود يشتغل ال double. عم حسين اكيد اكيد. 7 وردات يم بابو يجون يمي بسرعه بسرعه، بورد ورد بس ورد. لا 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 اكيد ايمن حسين. دزوا يلا بس ورد. شباب يلا. مو نفس الشخص، لازم يعني اشخاص ثانية على مود يشتغل. Guys 4 ورود، guys 4 ورود. يم بابو يجون بسرعه يدزون ورد. خلينا نروح يمي. لا لا. Guys 4 يمي ورود. يروحون يم بابو يدزون ورد ويرجعون بسرعه بسرعه بسرعه. بعد 3 2 بعد 2 بسرعه بسرعه اليم بسرعه ولكم. لا. يلا عادي عادي. يلا ما تريد 2000 عمود نقلها تشيل الميك اب. عادي، ما بنلعب على ال double، من الله مدبلين. Brother, why everyone said at 2000 at 2000? Bro, me too. I don't understand about that. Bro, we are new in TikTok. تعالى يا عم. I don't know. خلينا نلعب. Became they something or what? I don't know والله. تكبيس. علاش امه تقول علاوي تخب؟ امه تتجنن، الله يخليها لك. مشكورين علاوي، طالع حلو، انتم الحلوين والله. علاش تقول بابو شلون احترق اصبع اخ؟ لا ما عجب هذا الموضوع. Bye علش، bye bye، خذ راحتك عيني. No, 'cause you they think والله اقدر I don't know what they think, but I can do it if I want. Hi علوش، hi فاطمة. فاطمة، we need 2000 soccer سكرة. دي أكثر لعبة تحبها. أحب ألعب PlayStation، أحب ألعب لعبة كرة قدم. كبسو كبسو ايش قد cute، انتم كيوتين والله. قوانين تيك توك اللي ما حد يعرف، والله انا ما اعرف انا ذني السوالف والله، بس اعرف هاي مال ال double. اي والله اماني. والله بس هاي ال double عرفتها، تعلمتها من بابا حتى، والله بابا قال عليها شنو هاي. وتعلمت شلون واحد يجيب guest وما ادري شلون السوالف هذني. اما I don't know, bro. I don't know how I can close my guest. What? How I can close my guest? I don't know, brother, I don't know. The people I they think بالاعدادات. In this thing. I don't know, brother. Okay. يلا الفنين علوش، تاريخ ميلادك و sie liebt uns, wer liebt uns? Powering. عاوزين score. حيفا، شكرا على ال share والله، thank you so much شباب. حب. هايك واحدة سجلت 30 دقيقة، الله يساعدك. يلا ما وصلنا 2000 soccer، بس it's okay. ما في مشكلة، يمكن والله. لا، ايش بيك؟ يمكن يجي واحد ويدز لي 1000. No. مبروك مبروك مبروك، عوال احكام. لا والله. No, they win, they win. والله مشكور، مبروك، they win. شرفت فيكي. شرف يا جميل. They was very good. باي باي. يلا طلعنا بروح مجد. اعمل ايه يا عم؟ يا عم تعمل ايه؟ حرامات. يلا علاوي. ها. I call you after the live. Okay baby، bye bye. اقف نتشكر من الكل، اقف تشكر انت وبعدين انا دوري. والله احبكم كلش هواي، انتم قاعدين بالقلب ويا علاوي هنا. والله سرعان thank you so much. يعني كل يوم ما شاء الله ما شاء الله عندي مليون، مليونين، ويجي يوم 3 مليون ان شاء الله. يعني thank you so much to you all، تصبحوا على خير، good night. Wait, wait, not there. بعد الداعمين. اي اكيد مريم، اكيد مريم، ابو يابا، كلهم كلهم، والله thank you so much. اشكر جماعة عليش همين. امير. جماعتنا، جماعة علش. اه، جماعة جيش العلش طنش، احبكم. سوي لهم قلب وبوسه. يلا انا دوري. اول شيء اريد اشكر كل واحد اجى بالبث، ببث بابو واللي ببث اني مالتي. اشكركم من كل القلب، من كل القلب للقلب. مشكورين. هواي تونسنا وياكم. بعشق لهم الداعمين. نقول للداعمين مشكورين والله، مريم، زهراء، جوليا، دلال، هجر، الكل مشكورين من كل القلب، حتى اللي كبسوا واللي اي والله. سووا comment واللي شيروا البث، thank you so much. باكر ان شاء الله اذا الله راد نفتح انا وبابو نرجع بث اذا الله راد. و yep، واللي يريد روح ناموا احسن لكم، تمام؟ روح ناموا، ارتاحوا، خذوا راحتكم، باكر وراكم شغل، عمل، تمام؟ احنا همين ما نريد يعني نطول عليكم. ان شاء الله نفتح لكم بث الساعة ب9 بالليل، ب8 بالليل، ونظل قاعدين من هنا 12 عمود ما. لا، 10، 10 عراق. اي 10 عراق، يلا 10 عراق، يلا. لا، راح ابكي، لا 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 تبكي، لا لا. لا لا، صلي على النبي. لا ابقى، لا ما اقدر، يلا bye bye. Bye bye، يلا احبكم كلش هواي، bye bye، يلا على.